السلام علیکم بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے مست راضی؟ ایں ویڈیو اچ سعودی عرب دیاں کجھ خبراں سݨ شیئر کرݨا واں۔ پہلی خبر خادم حرمین شریفین شاہ سلمان بن عبدالعزیز دی تاریخی تصویر دے حوالے نال ہے، جیڑھی عرب سوشل میڈیا دے اتے کافی وائرل ہے تے ݙیکھݨ آلے بندے ایں تصویر کوں پسندیدہ اظہار ہی کیتا ہے۔ ایں تصویر اچ شاہ سلمان، شاہ فہد تے شاہ عبداللہ زمین تے ٻیٹھے ہوئے کھاوݨا کھاندے پئے ہوئن۔ ایں تصویر دے بارے اخبار 24 ݙسائے، وزیر منصوبہ بندی ہشام ناظر شاہ فہد دے اعزاز کیتے عشائے دا اہتمام کیتا۔ اے اوں ٹائم سعودی عرب دے بادشاہ نہ ہن بلکہ ولی عہد ہن۔ ایں موقع دے اتے اے تصویر چھکی ڳئی اے۔ اے تاریخی تصویر 1975 دی اے۔ ٻی خبر، مکہ مکرمہ تے جدہ روڈ دے اتے الفتح پٹرول پمپ دے کولو پٹرول آلے ٹینکر کوں بھا لڳ ڳئی اے، جیڑھی ولا سامان نیوݨ آلے ٹرک کوں تے ایندے بعد مزید 10 گاݙیاں کوں لڳی اے۔ دفاع مدنی دیاں ٹیماں موقع تے پہنچ تے ایں بھا کوں رات 2 وڄے وسما ݙتا اے۔ ایں حادثے دے وچ الحمدللہ کوئی جانی نقصان کائنی تھیا۔ ٻی خبر، سعودی عرب تے روس دے درمیان فوجی تعاون ودھاوݨ کیتے معاہدہ تھئے۔ ایں معاہدے دے اتے کل سنوار آلے ݙیہاڑے سعودی عرب دے نائب وزیر دفاع شہزادہ خالد بن سلمان دستخط کیتے ون تے اݙو روس دی طرفوں وی کرنل جنرل الیگزینڈر ای دستخط کیتے ون۔ شہزادہ خالد بن سلمان انٹرنیشنل ملٹری ٹیکنیکل فورم آرمی 2021 اچ شرکت کیتے کل روس پڄے ون تے اتھائیں اے معاہدہ کیتے نے۔ ٻی خبر سعودی وزیر تعلیم دے حوالے نال ہے۔ سعودی وزیر تعلیم ݙسائے، سکولیں کیتے 93% طالبہ کرونا ویکسین دی پہلی خوراک لوا چکے ون۔ آئندہ ہفتے ویکسین لواوݨ آلے طالبہ کوں سکول اچ آوݨ دی اجازت ہوسی۔ طالبہ دی واپسی کیتے کرونا وائرس کولوں بچݨ کیتے گائیڈ بک وی جاری کیتی نے۔ ایں گائیڈ بک اچ ݙسائے نے کرونا وائرس کولوں متاثر کوئی وی طالب علم 10 روز تک سکول نہیں آ سڳدا۔ سویرے دے ٹائم سکول اچ اسمبلی منسوخ ہوسی۔ طالبہ سماجی فاصلہ برقرار رکھیسن تے براہ راست اپݨے کلاس روم دا رخ کریسن تے سکولیں دے وچ بوفیا، کیفے وغیرہ بند ہوسن۔ طالبہ کوں لنچ کلاس روم اچ کرݨ دی اجازت ہوسی۔ اے سعودی وزیر تعلیم ݙسائے۔ ٻی خبر وفاقی وزیر اسد عمر دے حوالے نال ہے۔ وفاقی وزیر ݙسائے، 30 ستمبر کولو ویکسین دیاں ݙوئیے خوراکاں نہ لواوݨ آلے پاکستان نے ٻاہر دے ملک دا سفر نہ کر سڳسن، نہ ٻاہر دے ملک نے کوئی بغیر ویکسین لوائے پاکستان آ سڳسی۔ 30 ستمبر 2021 کوں اڄݨ تک ہے دیر، تقریباً ہک مہینہ کئی ݙیہاڑے، تے اوندے بعد اے پابندی لڳ ویسے وے۔ اے خبر تساں ٹی وی چینلیں دے اتے سݨی ہوسی، لیکن میں کہیا اپݨے بھراویں کوں ݙسا چھوڑاں جیڑھے کائنا سݨی ہووے۔ ٻی خبر جوازات دے حوالے نال ہے۔ جیویں تساں بھرا ساݙے کولوں پچھدے ہو جو اڄݨ تک ساݙے اقامے دی میعاد 30 ستمبر تک کائنی ودھی۔ ایویں ہک مصری شہری جوازات کولوں پچھے، میں مدرس ہاں، استاد ہاں، تے میݙے تاشیرہ خروج عہدے دی میعاد 25 اگست کوں ختم تھیندی پئی ہے تے اقامہ 6 ستمبر کوں۔ کیا شاہی فرمان دے مطابق میݙی چھٹی تے اقامے دی تاریخ ودھسی یا میں اپݨے کفیل نال رابطہ کراں؟ تے جوازات اوکوں جواب ݙیندے، ساݙے نال رابطہ کرݨ کیتے شکریہ، تیݙی اطلاع کیتے اے اشتہار ہے، ایں اشتہار کوں ݙیکھ۔ اے اوہو اشتہار ہے جیڑھا انہیں 17 اگست کوں شیئر کیتا ہا جو شاہی فرمان دے مطابق 30 ستمبر 2021 تک سارے غیر ملکیں دے اقامے چھٹیاں آٹومیٹک ودھے ویسن۔ انہیں کیتے کہیں نال رابطہ کرݨ دی ضرورت کائنی۔ تساں بھرا فکر نہ کرو، انشاءاللہ جیویں 31 اگست تک چھٹیاں تے اقامے ودھائے نے، ایویں 30 ستمبر تک ہی آٹومیٹک ساݙیاں چھٹیاں تے اقامے ودھ ویسن۔ جیڑھا بندی جوازات کولوں پچھدا پئے، او ایہو اشتہار ولا انہیں کوں ݙکھلیندے پئن۔ باقی فلائٹیں دے بارے اڄݨ تک کوئی خبر کائنی آئی۔ ٹھیک ہے بھراوو، اے سعودی عرب دیاں تھوڑیاں ٻہوں خبراں ہن جیڑھیاں تساں نال شیئر کیتے میں۔ اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ سعودی عرب دی جیویں کوئی اہم خبر آسی، اپݨے بھراواں نال شیئر کریساں۔ اللہ حافظ۔